منهنجي وجود جا ٽٽل ٽڪرا اڃا به تنهنجي نالي سان جڙيل آهن. هر ٽڪرو ڪا الڳ ڪهاڻي ٻڌائي ٿو. ڪٿي تنهنجي مرڪ جو اثر، ڪٿي تنهنجي وڇوڙي جو زخم. مان پاڻ کي گڏ ڪرڻ جي ڪوشش ڪئي آهي، پر جڏهن به ٽڪرا ويجهو آڻيان ٿو، تنهنجي ياد وچ ۾ اچي بيهي رهي ٿي. اهي ٽڪرا هاڻي رڳو وجود ناهن، اهي منهنجي اندر جا اداس لمحا آهن، جيڪي مون کي هر رات جاڳائين ٿا. تون هليو ويو آهين، پر منهنجي وجود جا ٽٽل ٽڪرا اڃا تائين تنهنجي انتظار ۾ بيٺل آهن ۽ مان هڪ مڪمل انسان نه، پر پنهنجن ئي ٽڪرن ۾ ورهائجي ويل ڪهاڻي بڻجي ويو آهيان.